السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد یوسف تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ولاگ 003۔ اڄ دا ولاگ انتہائی مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ میݙے بھائی دے دوست دی نا چھوٹے بھرا دی شادی ہے، اݙے ویندے پئے، شادی انجوائے کریسوں تے تہاکوں ݙکھیسوں دیہات دیاں شادیاں کیویں تھیندیاں ہن، کوݨ کریندا ہے، کیڑھے پکوان ہوندے ہن۔ اڄے تاں اساں ریڈی وی کونا تھئے تے ہݨ ویندے پئے، ریڈی تھیندے ہیں تے وت تہاکوں ملدے ہیں تھوڑی دیر توں بعد۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳدی ہے تاں ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄݨا۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی، اینڈ تک بݨے رہوے۔ ہݨ آخری ویو چیک کرو۔ ویو چیک کرو، دیہات دا نظارہ۔ ہݨ ویندے پئے ہیں اݙے، تیار تھیندے تے تہاکوں تھوڑی دیر توں بعد ملدے ہیں۔ 3، 2، 1۔ Welcome back جی، اساں تھی ڳئے ہیں ریڈی، پپو بندے بڑ ڳئے ہیں۔ ہݨ ویندے پئے ہیں شادی تے، تہاکوں یکا ماحول ݙکھیسوں تے ہک آخری تے شعر سݨی ونڄو کہ عشق کے بعد ملتا ہے صرف ایک بار سکون، جب کہا جاتا ہے انا للہ و انا الیہ راجعون۔ میں اکھیاں اس ماروں نوٹی کھڑاں کہ کیونکہ ݙینہہ آلی سائیڈ یکی میݙے راہندی پئی نا، تاں ماروں اکھیاں ݙینہہ چ لڳدا پیا ہے، تاں ماروں اکھیاں میں تھوڑی جیہاں نوٹی کھڑاں۔ ہݨ ویندے پئے ہیں شادی تے، تہاکوں یکا ویو اتھائیں ݙکھیندے ہیں۔ ہݨ پہنچ آئے جی اساں شادی تے، تے اے بندے یکے ٻیٹھن اتھائیں تے اساں تھوڑی دیر تک ویسوں تاں روٹی شوٹی کھاسوں تے بعد وچ تہاکوں ملسوں۔ فی الحال تاں اتھائیں ٻہندے پئے ہیں نا۔ اے سارے بندے تھئے کھڑن اتھائیں کٹھے، کیونکہ اندر نال جیڑھی جاہ تے روٹی کھویندی پئی ہے نا، او جاہ تھوڑی کم ہے۔ او یعنی کہ 20 توں 25 بندے ٻہہ سڳدن تے اے زیادہ بندے اتھاں آئے کھڑن۔ تاں ماروں اتھاں یکے ویٹ اچ لڳے کھڑن، کس ٹائم اتھوں ویسوں۔ روٹی کھا کے ہݨ تھی ڳئے ویلھے، تہاکوں روٹی آلی جگہ تے نئیں ݙکھا سڳے، کیونکہ او جگہ ہئی ٻہوں سوڑی۔ اسیں بڑی اوکھی جئی روٹی کھادی، میں بس روٹی کھاندے تے اتھوں دستی نکل آئے۔ اے ہݨ یکی جگہ ہئی، اس جاہ تے ٻلہا کے روٹی کھا۔ ہݨ شادی کھا کے ولے ویندے ہیں گھر تے اتھائیں کریندے پئے ویڈیو دا اینڈ۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے، ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄݨا۔ ولے ویندے ہیں گھر۔ اڄ جیڑھی شادی کھادی سے نا، تہاکوں بس ویڈیو چ نہ ݙکھا سڳاں۔ بس لالا، ویڈیو تہاکوں اس ماروں نہ ݙکھا سڳاں تے کیونکہ شادی تے ہئی ٻہوں رش تے کھاوݨ آلی جیڑھی جگہ ہئی نا، کھواوݨ آلی، او بالکل کم ہئی۔ تاں ماروں میکوں ٹائم ہی نہیں لڳا، میں آپ بڑی مشکل نال روٹی کھادی ہے۔ او جیڑھا تہاکوں پچھوں تھوڑا جیہاں کلپ ݙکھا سڳاں، او ݙکھائم، لیکن باقی ہر شے نہیں ݙکھا سڳاں۔ تہاݙے نال معذرت کرینا، اتھائیں کرینا پیاں ویڈیو دا کوئی اینڈ۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے تاں ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄݨا تے آخری شعر سݨی ونڄݨا: عشق کے بعد ملتا ہے صرف ایک بار سکون، جب کہا جاتا ہے انا للہ و انا الیہ راجعون۔ ہاں۔